پوليس جي بابا مزا لڳا پيا آهن، هتي ميلا لڳا پيا آهن، هڪڙن کي ڳوهي تي ڏنڊا، ٻين کي جهل ڏاڙهي ۾ پٽ ڏاڙهيء، اسان ته اڇي ڏاڙهي وارا اچي بيهون ته به بابا هتي ڪجهه ڀڄو ڀڄو، پوء بابا اوهان ڪهڙو پگهار کڻو ٿا؟ پوليس توهان تي ڇو تشدد ڪري ٿي؟ بابا پوليس وارن کي هو ڏنڊا هڪڙيون ريفلون هٿ ۾ ڏئي بيهاري ڇڏيون آهن. هئو هاڻ هڪڙي کي هڪڙي پاسي گڏيون هڻن ٻئي کي ٻئي پاسي. اهو ته پوليس جا ڪم آهن هڪڙا. پوليس ته عوام جي محافظ آهي نه. بابا عوام جي محافظ آهي ته عوام هتي ڪهڙي محافظ آهي. مڇر آهن هڪڙو هڪڙي پاسي مڇر ٻئي پاسي پوليس وارا اهو گنڙڪي کڻيو بابا هي گلولي کڻيو جي هڪڙا ڌراڙ ڪونه هوندا آهن پکي کي ماريندا آهن هي ويچارا سڀ چنچايل آهن نه. ضرور ڪو تنبو کڻندو، ڪو بک مرندي ڪاٺي کڻندو، ٻوڏ ۾ ٻڏي آيا آهيون، هي ته ڪونه هتي اسان جا بنگلا آهن، مايون هتي ڇڏيو ويٺا آهيون، ڇا بنگلا آهن اسان جا؟ پوليس جي آفيسرن کان ڪهڙو مقابلو؟ آفيسرن کان مقابلو ڇا، هي ويٺا آهن هڪڙا چون بابا الله ڏيندو، الله ڪئي، اسان ٿوري ڪي ڪئي، وڏا ماڻهو اچن آفيسر، الله ڪئي، اسان ٿوري ڪي ڪئي، اهو هتي وڏن وڏن جا ڪم آهن ڀاء. پوليس جي آفيسرن لاء تنهنجو ڪهڙو پيغام آهي؟ منهنجي لاء پيغام آهي منهنجا مٿي جا موڙن اکيون وڏيون ڪن مون کي به آئون به ڍرو ٿي وڃان هي مون کي ماريندو ڀڻ ڏسو نه هو بابا رس نه ڪيو اسان کي گرمي ٿئي ٿي اسان مريو ٿا وڃون. ڪئمپ لڳي آهي هن ۾ ليٽرين باٿ روم پيئڻ جا پاڻي سڀ سهولتون آهن. نه نه هتي مزا لڳا پيا آهن هتي ڏاڍا مزا آهن هاء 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 ماڻهو ته جيئرو قبر مرڻ کان پوء قبرستان ويندو اسان ته جيئرا ئي قبرستان ۾ آهيون. نه پوليس توهان تي ڇو تشدد ڪري ٿي؟ پوليس اهو آهي نه پوليس کي ٿورو ملي وڃي نه آء هڪڙي پاسي هن پاسي وارو ملي وڃي نه گهر جو ماڻهو آهي ڇا ٿيو هي بابا لائن جو ماڻهو آهي نه ڇا ٿيو اهو ته آهي.